البرازيلي وكذلك الدوري السعودي نواف العابد. بينما من جانب رافت شيباكو امام الزعيم السعودي. كرة وسط الميدان، التردي طبعا من عبد الله عطيف باتجاه على طول محمد البريك الدولي السعودي. اقولها بصراحة وانه المدرب اليوناني جورجيوس دونيس بداية المباراة مشعل نار في استاد الشيخ محمد بن زايد. ديكا يعدي يسدد وتصويب هلالي بلون ازرق. شوف الكره يا السرعة بالايقاع محمد جمال، سرعة كبيرة كذلك يا عبد الله عطيف يقطع. نذكر مشاهدينا الكرام انه افضل الهدافين في الترتيب نتابع هذا الهجوم. الشهراني تياغو نيفيز، اضافه الى نجم دفاع الاتحاد حمد المنتشري في 2005، لكن في النهاية عبد الله الزوري، عبد الله عطيف يعدي الهجوم الاماراتي. عبد الله عطيف يغير وجهه اللعب كليا لياسر الشهراني من الدفاع، وهذه هفوة اخرى يقوم بها رودريغو ديغاو. الحكم يطلب اللعب. لمسه الرائعة للموسيقار القحطاني اجمل من عملية الهدف ربما لو سجلت. فارس جاب وسيف الراشد والسلطان. تغيير وجهه اللعب من عبد الله عطيف لياسر الشهراني. المباراة خلفان يعدي مبارك لكن امام عند سالم عليه يخسرها مع سلمان الفرج. هجوم عكس مايسترو وسط الميدان، طلب الكره من محمد البريك، طلب الكره من بريك، يهرب البريك وحده ويتدخل في النهاية فارس جمعه. قوة كبيرة جدا او بارك يونغ، خلفان مبارك وعبد اللطيف.